ٻیٹھا پڑھدیں تے اللہ اللہ کرݨ نبی دا فرمان ہے، ایویں ٻچے واسطے رزق تلاش کرݨ ہی نبی دا فرمان ہے۔ سئیں مہربانی کرو، توں ہئیں روٹی کائنی کھادی، اساں ہی کائنی کھادی، ونڄو ہا کوئی محنت مزدوری کرو ہا، چلو ہݨ نہ سے کھادا، شام کوں تاں کھاؤں۔ سبحان اللہ۔ آ فرمائے اچھا کوڑی جو نہ سویندے ویسے۔ فرمائے مصلیٰ کچھ ہے تے جوان جنگل والے پاسے ٹر پئے، جیویں مزدور سارا ݙیہاڑا 8 وڄے کنوں لا 5 وڄے تک مزدوریاں کریندے، اے اللہ دا ولی فرمائے نے کہیں ویلے نفلی نتیندے، کہیں ویلے قرآن دی تلاوت کریندے، کہیں ویلے درود مٹھے محمد تے ٻیٹھا بھڄیندے، کہیں ویلے رب دا ذکر ٻیٹھا کریندے۔ جݙاں 5 وڄن تے سئیں واپس آئن، گھر والی ݙٹھے، آکھے بختیں والا سارا ݙیہاڑا غائب رہ ڳئیں، نہ تاں کلو سبزی گھن آئیں، نہ کلو گھیو گھن آئیں، کتھ رہ ڳیو؟ فرمائے نے ہر جا تے تاں مزدور ڈھڳ لڳے کھڑے ہن، میں وت ایجھے مالک کنے ونڄ پھسیاں جیڑھا 7 ݙینہہ کمویندے تے اٹھویں ݙینہہ حساب ݙے۔ سبحان اللہ۔ جے اگر ول صبر کر سڳو تاں صبر کرو، او اتھاں رضا وچ راضی ہن۔ فرمائے نے جیڑھے ویلے 7 ݙینہہ گزرین، خمیس دا ݙیہاڑا اے، عصر تھی ڳئی اے، کم آویں نی ہا تاں سودا ہی گھن تے آون ہا۔ فرمائے نے ہݨ مصلیٰ وی چئی امدن، گردن جھکائی امدن، نیر وہائی امدن، رو رو تے رب نال الائی امدن۔ آہدن میݙا ربا، ہݨ تاݨی تاں ٻچے کوں دلاسے ݙیندا ریہاں، ہݨ تاݨی تاں انہیں دا دل میں ٻدھویندا ریہاں۔ میݙا ربا، ہݨ شام تھی ڳئی اے، میں کنے کجھ کائنی، جݙاں گھر وچ ویساں، پچھسن میں کنوں، اپݨے مالک دا گلہ کیویں کریساں؟ فرمائے نے رو رو جݙاں جوان گھر دے نیڑے قدم ٹکئے، دروازہ بند اے، سوراخ کنوں ݙیکھے تاں بھا ٻلدی پئی اے، روٹی پہلے پکدی پئی اے، اولاد کھاݨے کوں ݙیکھ تے ٹھردی پئی اے۔ سبحان اللہ۔ فرمائے نے جݙاں اندر ڳئے، ݙیکھے تاں گوشت پیا پکدے۔ پچھیس بختیں والی کیݙوں آئے سامان؟ مسک تے اڄ بختیں والا، بھڄواوݨ والا وی آپ ہئیں، پچھواوݨ والا وی آپ ہئیں۔ اڑی میں تاں کہیں وی پچھا، آکھے سئیاں، ݙو اݨ سونہے جوان ہن، جیڑھے موڈھے تے لݙ تے آئے سارا سامان ہن۔ آکھے نے اٹے دی ٻوری، اے پیر گھیو دا، اے اتنی گوشت، اے اتنی نقدی، مالک بن دینار واسطے ہے۔ اونکوں آکھا ہے، جیڑھے مالک دیاں مزدوریاں کیتے نی، توں پنا کائنوی، تیݙی پہلے مزدوری پڄ ڳئی ہے۔ مالک آہدا ہاوی، جے توں ایویں میݙیاں نوکریاں نبھیندا رہسیں، مالک کنوں مزدوریاں وی ایویں پیندا رہسیں۔ گھر والی آہدی سئیاں کتھائیں نی ہو جیئیں بختیں والے کھرے لوگ، توں پنا کائنوی، مزدوری پہلے پڄ ڳئی ہے۔ دھاڑ نکل ڳئی اس۔ آہدے بختیں والی کملی نہ تھیویں، ڳالھی نہ بݨیں، او متاں سمجھیں میں تاں واری چاتی ہم کہیں سردار دی، یا نوکری کیتی ہم کہیں نمبردار دی، میں تاں جنگلے عبادت کیتی ہم پروردگار دی۔ تے جیڑھا رب تے بھروسہ رکھیندے، رب دی عبادت کریندے، رب تاں اوندے نسلیں کوں وی رڄا چھوڑیندے۔ سبحان اللہ۔ مسلمانو، اے شانے والے ݙیہاڑے جتنا تھیوے، سرکار فرمائے۔